Is
يليني وزلفني والعالم عالم عين وعمل لكم
ኢየሱስ ክርስቶስ ዘውእቱ ኢየሱስ ክርስቶስ
Yeah.
በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ ዝንቱ መጽሐፍ ሥርዓት ዘወርኃ መንበር ማርቆስ ሐዋርያው መካነ መልክዓ ዘምር ዘአንበሩ መምህረ ሊቃነ ጳጳሳት ክቡራን መካበየ ምስጢር ርቱዓነ ሃይማኖት ዘትናገሮሙ እግዝእትነ ማርያም ዘልፈ በአመ ትናገሮሙ በራእይ ወበአመ ትናገሮሙ በሕልም ወበአመ ትናገሮሙ በገሃድ እምእመንቱ አባ አብርሃም ወአባ ማርቆስ ወአባ ማቴዎስ ገበርያነ መንክራት ወዜና ነገሮሙ አሎ ሶበ ውስተ መጽሐፈ ተአምሪሃ ለእግዝእትነ ማርያም ዘከመ ተናገሮሙ ዘከመ ገብረት ሎሙ ተአምራተ ወመንክራተ ወመጽሐፈ ሥርዓቶሙ ምስለ ተተርጎመት እምነገረ አረቢ ለግዕዝ ለብሔረ አጋዚ በመዋዕለ ጳጳሳቲነ አባ ሚካኤል ወአባ ገብርኤል ወአባ ኤጲስቆጶስነ ወአባ ዮሐንስ እማኖስ ውስተ ብሔረ አጋዚ በሰለስቱ ዓመት በመዋዕሊሁ ለንጉሥነ ዘርዓ ያዕቆብ ዘተሰብእ ቆስጠንጢኖስ ማመ ነግሡ በሰባቱ ዓመት ወመጽሐፈ ሥርዓቶሙ ምስለ ከመዝ ይብሉ በኩሉ ዘመን ለእለ ሰሙኑ ወበኩሉ አናትያ ለእግዝእትነ ማርያም ኢያዝኑ አንብቦተ ተአምሪሃ ለእግዝእትነ ማርያም ውስተ ኩሎን አብያተ ክርስቲያናት በዐቢይ ክብር ወብዙ ትፍስሕት እስመ ክብርት ይእቲ እግዝእትነ ማርያም ወአልቦ ዘይከብር እምኔሃ እንተ እግዚአብሔር ወአውገዙ ከመ ኢያብጥሉ አንብቦተ ተአምሪሃ ለእግዝእትነ ማርያም በኩሉ ዘመን ወበኩሉ አናትያ ለእግዝእትነ ማርያም ወበአናትያ ሐሰት ዝውእቱ አመ ሰብኡ ለነሐሴ ቁጥረታ
وأمازر وسلسو بسدسها اسك إسراء وأمير سدسة مالي كبر بأله كما تزاي ودا أمازر لمسكر بأتا سلا لزمن مريم سهاجر سأدنيا أمكر مرينا ويأتي سدس مسل لبس سكا ويان صفات منيا لبس سكا ويان صفات منيا ما إسراء وأمير لزي ور أمازر أمير لتكب وأمازر لهذا بأتاه سدر قسم أمازر وأمير بزرية زكريا سقام مايتول أمازر رسول الحساب بأتاه سدر المسدس أمازر وأمير لزي ور وأمازر وصليو بزجبر بعد تكسيوس إبسكوبوس وصبا بعد راتب بذاتي إلى وهابط لبس ذي تجبر بدسو ومن بركي زينت باليوم قال أمازر وسملو جنا وأمازر وتسوق بزولدت ولا بزهير بزور أمازر وأمير لزر المسا وأمازر أسرو وسلسل يكادر وسوها ودا جدار من مهرات لزجبر تسكار ولزسوا سما وأمازر وأمير لزور أمازر وأمير لمكابيت وأمازر وتسوق بزسمسات ولا بزهير بزور أمازر وأمير لميازيا وأمير لجنبه لدها ليولو أسرو لمسكرم لدها ونحن نبلتيك بكم معرنا وبين لكاومن ترى أمير لجنبه لدها وأمازر وأمير لزي ولي تقابو بالمدرجس وسبيت كريستيان أنت تسمى دبرمات ويمسو بمزرق ومراب وسمير ومدو وكل أبور ويتعين وهي بدواتر وبهيمتات وبسكانو وبأقوبر ويهزو غير على دنجل إسراء وأميرو اسك إسراء وهمسو بأبي كرو بأبي فسها ودنجل هي تحت اليوم بزنتو حمس وموائد بزنتو حموس موائد أن بلا سرعات مثل ملائكة وسلطان وسماء مسيحة وتنبلاته وكريستيان يرأيوا جهاد ويكبروا بأبي فسها وبأبي كبر أم إسراء وأميرو أم إسراء وصليو أم إسراء وصلصو مسلمان أم إسراء وربو العتاب سندرجش أبي بأل وأمازر وأمسو بزتكل ودا أبتر يوسانة ورسيون وأيوان بزور أمسمرو لسرية أنكا ودا ما يمكن وكون فوز لدويان وأمازره لسرية بزتكامو هوايا وزورة ودا لسنسدريتا أمازر وأميرو تاسيريتا وأمازر وأميرو لحمله وكان كلهم على ذلك لزنك تزنجر بكلي مريم ولا تعمل سلاسة وسلاسة ويأكلون لأنه آلات كما أخذ سنبات ويقبروا سلطان ويمتدين عمس كعمات وإسك العالم لأنه آلات أجزتنا مريم كتزن قد بكلي مريم ولا تعملك وكله سنبات سيبتها هذا بيت كرسيان لسمية أمريان لتنقل أو قوزوري كان بفضات الله أدنى زكرة سمعه أنه إذا أو أعلس لأمه يكرم ذوي وبكنيات وكله نورسكا وكله جبر زيك للرؤيا وسرية كريستيان اسمه كلهم زي سموه مسحة أمريان زيتنا إن زي نت تباركون زيتنا مريم نهي لدب ونهي لعادش الله تعالى زيتنا مريم زيتنا كتير من كل بقية مريم ولا إذا أملاك وبهو سلبي تقابل إيه وعادش وسرية كريستيان وامتلا بسامي كنية سلام يوصو سرقاتهم سرقون بمرون بدويهم وما سابيهم وما سعوديهم وما جاريهم وما أسيهم ورهطوا عن السيد ولبما رصاب لك من غير بأورس ويدلوا سكابيا للنوان لسمية أمرها لمريم ويكون أبي أرمو وعلو زيت نجر وإذا سأل سكويما وزلك من نبيرو يسمع وامكن معه وتر أمرها لكسة مريم يبارك كاهل زي أبي المسرق ومدرك سمين وندو وندو ياو رزلي በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። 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 በስመ አብ ወወልድ
ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ በከመ ወደሰች ዮሐንስ ወቅዱሳን እንዘይብል ተበሲኦ እግዝእትየ ማርያም ቅድስት ድንግል ተሰጎን ሜጭ እግዚአብሔር ቃል ወፃ ሜጭ ተበሲኦ እግዝእትየ ማርያም ዘወፃ ሜጭ ንራዊ ህዝብ አማን ዘሐሰሶ ለበግዱ ወተወረከ ወዘሮት በመትከፍቱ ተበሲኦ እግዝእትየ ማርያም ንግል እንደብጭ ተበትከ ማይሰረ በይዋን ማህኒን ተገታ እግዚአብሔር ወሰለኝ ተበሲኦ እግዝእትየ ማርያም ንግል ቅድስት እንደብጣች እግዚአብሔር ዘሳም በደመና ብሩ ወባው ሴትጂ ተበሲኦ እግዝእትየ ማርያም ንግሥ አሰሪያ ምንጭ እግዚአብሔር ካዘይ አርበቱ ዛኒ ተበሲኦ እግዝእትየ ማርያም ንግሥ ሰምረ ብጭ እግዚአብሔር ይቆለ ምንጭ ካዘንሰክ ሎቱ ምዝራቡ መንፈስ ቅዱስ ተበሲኦ እግዝእትየ ማርያም ሞ አንቴ ለዛዋሪያሁ አነ ተበሲኦ እግዝእትየ ማርያም ንግሥ ወለቹ ለማን ያቀመ ማይተበንግልናጭ በለሙስናም ተረለጠቱ ሰላም ለች እግዝእትየ ማርያም ንግሥ ለወለች አምላክ ዘይትነሰት መሰረት ማይሰንች ሰላም ለች እግዝእትየ ማርያም ንግሥ እንደ ወለጭ ንጉሰን ዘይትረሃው ወንዘይት ወለ አንቀጸ ማኅተመ ድንግልናሽ ወተሰመች ማመት ወልደት በልደተ መድኃኒነ ቅዱስ ሰላም ለች እግዝእትየ ማርያም እስመ ረጋጭ መቅሰ እግዚአብሔር ምስልች ጸልዩ ወሳሌ ለነ ምሕረት አብቱ አምሪሃ ለእግዝእትነ ቅድስት ድንግል ማርያም በክሌ ዳምሪሃ ለእግዝእትነ ቅድስት ድንግል በክሌ ማርያም ወላዲተ አምላክ ወለተ በረከተ ያሉ ምስሌነ ለዓለመ ዓለም ወእምዝ አንሳ ዮሐንስ አይቲሁ ዮሴፍ መንገለ አልባር ቤተልሔም ወአውሬ በሴተ እንዘ ትመጽእ ወውእቱኒ ሆረ ሀቢያ ወተአምሃ ወትቤሎ ይእቲ ብእሲት አይቴ ተሐውር በምንት ትሐስስ
ወይቤላ እተክድ ወላዲተ ወትቤሎ ይእቲ ብእሲ መኑ ይእቲ ዘትወለድ በውስተ በዓት ወይቤላ ማርያም ይእቲ ብእሲ ዘጸንሰት በመንፈስ ቅዱስ ወትቤሎ ይእቲ ብእሲ እመንኑ ትቤ ወይቤላ ዮሴፍኒ ሀቤ ወሆሪ ክልኤሆሙ ወቦሙ ውስተ በዓት ወናሁ ደመና ብሩክ ወተቀበላ ለማርያም ካዕበ ወፅአ እምውእቱ በዓት ብርሃን አቢይ ወብርሃን ወበርሃ ውስተ ኩሉ ምድር ወርእዩ ሕፃን ይሰክር በጎል ወይእተ ጊዜ ከልሃ ይእቲ ብእሲ በአብይ ቃል ወትቤ ተአብዮ ነፍሴ ለእግዚአብሔር ዮም ርኤኩ ኃይለ አብይ ስብሐተ አራ ሰማይ አርጉ ወይወርዱ ሀበ ውእቱ ሕፃን ዘተወልደ ዮም አምላከ እስራኤል ወያድኅኖሙ ለሕዝቡም ኃጢአቶሙ ወሰበወፅአት ይእቲ ብእሲ እምውእቱ በዓተ ናሁ ረከበታ ለካልእ እንተ ስማ ሰሎሜ ወትቤላ ለሰሎሜ ንኢ ትርአይ እጹበ ግብረ ዘኮነ ግሙራ እምአመ ተፈጥረ ዓለም ወኢሂ ኢይከውን እስከ ለዓለመ ዓለም እስመ ወለደት ወልደ ማርያም ድንግል እንተ ነበረት በድንግልና አውፅአ ሰሎሜ ወትቤላ ህያው ውእቱ እግዚአብሔር ከመ ኢያምን ዘንተ ነገረ እስከ ርእይ በአዕይንትየ ወውእተ ጊዜሃራ ክልኤሆን ወበአ ውስተ በዓት ወቀርበት ሰሎሜ ሀበ ማርያም ወሰፋት እደዊሃ ከመ ትርአይ ወገሰሰት ማኅፀና ለእግዝእትነ ቅድስት ድንግል በክልኤ ማርያም ወላዲተ አምላክ ወወደዩ እደዊሃ ለሰሎሜ ወአዩ እደዊሃ ለሰሎሜ ወትቤሎ አሊ ሊተ በእንተ ውፅአት ኃጢአትየ ወሕፀተ ሃይማኖትየ ወሰገደት ውስተ ምድር ወትቤ አንተ እግዚአብሔር አምላከ አብርሃም አምላከ ይስሐቅ ወአምላከ ያዕቆብ ኢትረስየን እስሐቅ ወስላከ በውስተ ደቂቀ እስራኤል ወነጽር ሀበ ትሕትናየ ወፈውሰኒ እምደዌየ እስመ ኩሉ ዘይጸውዕ ስምከ ይትፈወስ እምደዌሁ ወበዙ ጊዜ መጽአ መልአክ ሀበ ሰሎሜ ናሁ እግዚአብሔር ሰማ ጸሎትኪ ንጽዮ ለሕፃን ወርእስዮ ባህላዊኪ እለውያ በእሳት ወስብሐ አንሥአቶ ሀተባቶ ለሕፃን ተፈወሰት በጊዜሃ ወትቤ አማን ውእቱ ዝንቱ ንጉሠ እስራኤል ርእይኪ ኦ ደቂቀ ወንጌል እለ ትተአምሩ በጸሎታ ወእለ ትጼብዎሙ በመዝራዕታ ወእለ ታሰምኩ በንጽሐ ድንግልናሃ ዘከመ ሀይወት እዴሃ ሰሎሜ በኃይለ ወልዳ ወአንከሩ አለዛቲ ተአምር እስመ በጊዜሃ ሥጋ ወመሬታዊ ውእዩ አጻብዒሃ ለሰሎሜ ወካልአቲ በገሲሰ እሳት መለኮታዊ ጽየት ወተፈወሰት አጻብዒሃ ምን ተኑ እሴቱ ለእግዚአብሔር ዘወሀበነ ኪሃ እምነ መንሱ ዘትበልዐነ ወእምኩሉ መቅዘፍታት ዘተዓውደነ ወእምንዴት ዘታብአነ መዓዘ ፍስሓ ወሐሴትነ እምቀታሌነስ ምስለ ምስካየ ዘኮነትነ እስመ ዘእንበለሃ ወዘእንበለ ወልዳ አልብነ ድኂን ጸሎታ ወበረከታ ይሃሉ ምስሌነ ለዓለመ ዓለም አሜን። ሃሌሉያ
ኢየሱስ ክርስቶስ መስም ለዘይተው ኢየሱስ ክርስቶስ ሰይወት ለዘይ አምላክ ደግሞ ከመይዋልቡ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ እሰግድ ለመለኮትከ ተፈጠረ ከመ ከመ ትክበር ብርሃነ ወተሰባሪ መዓልተ እግዚአብሔር አሐዱ እንተ ኢኮን ከጥቅም በስሙ ተሰብ የተ በስም ሰብ ሰሚከ ሰለስተ ሰለስተ ዘበመለኮት ዋህድ ወውሁድ አንተ እሰግድ ለመለኮትከ ሳረክ ምድር ለእጓለ እመሕያው ትኩር ወደ እንስሳ ማኅደር እግዚአብሔር ገባሪ እንበለ ትእስስ መንበረ ትጸውት ልበ በኃይልከ እንዘ ትምህርት ጠፈረ ወእንዘ ተሃንጽ መሰረት ሰግድ ለመለኮትከ ገባሬ መላእክት ዘሩ ሰብዓቱ እንበለ ነቢብ በአርምሞ እግዚአብሔር ኃይሌ ወአዳሜ ነፍሴ ተሰግሞ የካሚ የትብስር በህርትከ ወለልቢ ሕማሞ ከመወላዲቱ ለወልድ ጸውት ጥላሙ ሰግድ ለመለኮትከ በኃይለ አርምሞ እንበለ ድምፅ ዘጠብአየ ማይ አምጣይ ማህበዊ አንቀጽ እግዚአብሔር በታይ ዘኢታዘዙ ለገጽ ክላ ቢተ እግዚኦ እምነውኪያ ነቢያት ወተበቀል በቀሌ በኩሉ ተግሳ ሰግድ ለመለኮትከ ፈጣሪ እሳት ውዑይ እንበለ እሳት ታርቅ ውስተ ከርሰ ቆሪር ቀራጭ እግዚአብሔር እሳት እንተአቅብ በማይ አዳም ገብርከ እግዚኦ በኩሉ ሰናይ ወበሃልየቱ ይደመ ወይትቤጽሕ ገብርከ ለላይ ሰግድ ለመለኮትከ ዘፈጠረ ቀዳሚ ሰማየ አርያም ወአብ ወመንግሥቲከ ኢተተርጓሚ እግዚአብሔር በሁሉ ወጣኔ ፍጥረታት በፈጻሚ ይስአን በቁረትከ ይስእል ቁረትከ ህሊና ነገር ምስጢር ቀዋሚ ወይትካህሉ ለአፍከ ባህሪከ ይስሚ እሰግድ ለመለኮትከ በረአየ ህወሓት ለተፈጥሮ ብርሃነ ይኩን በትቤን ወይትጻእ እማይደሩ እግዚአብሔር ብከ ውስተ መላእክት በበሩ ዲያብሎስ ወድቀ አሚሃ እምላቤት መንበሩ ወመንበረ ሐሳብ እሙቅ ወረድ መንበሩ እሰግድ ለመለኮትከ እንተፈጠርከ ነፍሰ ወባሕቱ ነፋሰ ወወቱ ረሴከ ጠዋይአ ፍጥረት ቅዱስ እግዚአብሔር ምሕረት ኃይለ ወስሰ አስተንፍስ ውስተ አፍየ መዓዛ ሕይወት ሐዲሰ ማምለዳ ወነፍስ ዘይከውን ፈውሰ ተአምር ወመንክር ዘገብር ትኢነ ወአምላክነ ወመድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ሳይሉ ወምሕረቱ ይሃሉ ጌታ ለዓለመ ዓለም አሜን። ወእምዝ ወረደ እግዚእነ ኢየሱስ ክርስቶስ ውስተ ዮርዳኖስ ወርቀ እምዘባሲሁ ወቀመ ማእከለ መዋዕለ ባሕር ወሀለው ህየ ወብዙኃን ሕዝብ እለ ሞቱ ይጠመቁ እምዮርዳኖስ ወጸውዖ እግዚእነ ለዮሐንስ ወይቤሎ ግበር በከመ አዘዝኩከ ወሖረ ዮሐንስ እንዘ ይርዕድ ወአንበረ ሊሆን አየተ እግዚእነ ወእምዝ አቃለ ሮሶ ወርእዮ ለሰማይ ሙጥቀ እንዘ ይወርድ እምሰማይ መንፈስ ቅዱስ ውስቴቱ በአምሳለ ርግብ ወነበረ ዲበ ርእሰ እግዚእነ ኢየሱስ ክርስቶስ ወበቱ ጊዜ ሰዓት ሰምዐ ቃለ እንዘ ይጠርግ እምሰማይ ወይብል ዝንቱ ውእቱ ወልድየ ዘአፈቀ ወበቱ ሰመኩ ዝንቱ ውእቱ ወልድየ ዘበቱ ገበርኩ ሰማይ ወምድረ ዝንቱ ውእቱ ወልድየ ዘወለድክዎ
أزمان ووائل زنتو ودية زي تفلت ويتهلي من نية زنتو ودية زبعمان ذاك ماي وسوسمو أرديك ذاتك على مسماي توسك هيمانو توسك أنا وتسامع زندوق قال ليوحنس مجمع قرار دايلو ورقلهم نسبة لهبلو إياه عون بأدين يسوع كريستوس ويبيه يوحنس وقالوا وكان السامع باتت كان يبر بيكون لما نفس قدوس من زي ورد مسماي وانا بلدي والرسول لاجزين يسوع كريستوس وسماعي قرآن زي كون سمع لولدو وسوى وقع لاجزين يسوع كريستوس مستيقانوس وكيمون الجنبات ولو تبزهان الملاعيك مسماي وطروه وتنفيه أو تقوه ميقانوس وأنزل سوات ردو بغير وهر إجزي يسوع كريستوس ميقانوس مثل عدائه اسكبوا قدام يرسالهم رتو سبحات سر عالم صايروا ومرتو يحلوا مثلنا عالم آمين يسوع كريستوس هللويا ቅዳሴ ሥጋውን ስብሐት ለእግዚአብሔር ለሩቃን ለኢየሱስ ስብሐት ለኢየሱስ ካላብ بسم الله ومنفس قدوس على عمك عن صدق الساعة ومن العالم دعس كوزابير عن قصر وشان سبحانه من بسم فلوس الساعة فحضرت الله بيتنا نعمقنا من حنس وكشنا بيتوس الساعة كويخة فبس نعوزي عن مترساني كان سعيد عشان الأخير كده تكتوان كنا أطوانا كلنا مرتب من السماء نعاها كبكا مدرسة سركاب سماء استأثر الكوني أمز فتح خير ما سمعت فتح كوني زول كان ساعة سودنا نستمرت ككلهم ببسمهم قالوا فسق قدوس تفتح الناس عزوا سنهم حتى إن بين يوم زوجوا بايبقى البركة وفتأتن زي فتأتن أن تودوا وميدان زمان قلت خبطاتين هديهاتين أحواتين حاتين أصنعك حلوهم أنت ما حصلهم كم قاحتاتين يا بين يوم زوجوا عن تقبل هفتحني باوسلوس قدوس أول وفسق قدوس تفتح الناس عزوا سنهم حتى إن بين يوم زوجوا بايبقى البركة وفتأتن زي فتأتن أن تودوا وميدان زمان قلت خبطاتين هديهاتين أحواتين حاتين أصنعك حلوهم أنت ما حصلهم كم قاحتاتين يا بين يوم زوجوا عن تقبل هفتحني باوسلوس قدوس أب ولد وفسق قدوس تفتح الناس عزوا سنهم حتى إن بين يوم زوجوا بايبقى البركة تفتحهم ومحارب على الزمن حرت مفكسب زون كازي أورام رخنا عالم حتى أتترعق نشوتنا نستمر ساعة بارد كان ساعة طول نازل على بوتنا كون أبغلو ومتاخذ حتى أتمنى نقول لهم سهلوا مفكس وخامون زي أورام رخنا على الزمن حرت معاد كازي حمرت كاز بس صادقنا عين بارخ حتى تيسر اللي نقول لهم صوتنا نستمر كون كابرين كامبر قبلنا إحنا ومتاخذ بنزارو بنسرحون بنحسون كلنا أخا أنت بدلنا كان حدقلنا سريلنا نحسيلنا يقرأنا جبر أملاخنا نسألوا وانفقسوا هم قويتا استفتحنا ناس عزوز عنا أمورنا
خلصوا خمسة حياة حتى تنيا بدرنا زوجنا عن تدوار وتعاملي أو بيتنا زمان زلوا أبواتنا أبجاتنا حواتنا حاتنا سرك حلو تمحصنهم زعما محمد مرع نمسوا قدوس رسالك أبعاتنا باباس لزكرون وصباباسنا باباولوس زكرون وزعمتنا وزمانات مسكم سلام حلونا أو بيتنا مفكر زعبير أملاح مرح حضرنا زكرون مسكم سلام حلو صارون صلاتهم كنت كهذا له بيتنا كأبازاتنا بسكوبازاتنا غساوستين ዲያቆናትን አናጉንስቲስን መዘምራንን ደናግልን መነኮሳትን ረዳን ተዋርን ዘይብለንን ዘህታማትን ሰውትን አንስትን አረገውትን ህፃናትን አብዛ ቅድስት ቤተክርስቲያን ቆይሞም ዘሎ ዝኻን ኩሎም ዘክር በእምነት ክርስቶስ አጽናዮም ወጌታ በሆነት ሃይማኖት ጸንዖም ዝሞቱ ጸገ ዘአብ የማነ ብርሃን ወለተ ገብርኤል ዘክሮም ወጌታ أبطاتنا ندياتنا نحواتنا نحاتنا نذكر نصوم زاورام ساكن يعقوبنا أمر أنا وكم كل بدل المرقم كقعدة كحسيها محل الموجازنا رننا بخدة برصة مسكحات مساربنا وين كم سبارة رننا وبيتات ببن حيلن لبن سوحلن أمرنا علينا كل ساعة كابزفاتنا نغلب بشيطان كعجز عز العالم فنسيبنا أمرا ورنا ويتام غير كابلت كل ساعة مصنعنا سمنامس كله قصان سماتاتنا من قسماتها مصعبة وصحابنا وقيتنا عيز كرسوس مسؤول مسلم فس كرسن كبرن سلطان بوزر لكارو قصان زل عالم عالم آمين كداسي ملاف مسوات هارات تبقى تدرام ستقبل أملا كداسي مسواتنا تبقى نكبرنا صلاة ورد محبلو نفسا قرتيو وعيماتيو سقزابي مالبران ولت جبريل ومسسبات ورسلنا نفسهم سابرام ساكن يعقوب إمرنا حزنا نازلنا نزموت من السماء ورسلنا نزلنا فقر سلاما يعبدنا المستقبل قولنا نعمتهم صانرين أو نزل السماء እግዚኦ ማረነ ክርስቶስ እግዚኦ ማረነ ክርስቶስ እግዚኦ በልባሳት አዋናው ተወጋን በጸሎተ ማረነ እግዚኦ ወተሳለነ ولدت بتقول بتمكن يبدون بيا عود عمتنا ورحمنا قدرنا ولا فاول نوجم يا آمين air
مسوات ما قربا كان يكبر الكام عبسمات نبر أبونا نبر عبيت اسمه تعقد صوت ذكرني لمن كانوا
ቁርባካ ወምሩጋ ዝቀበለልካ ወጎይታ አተዝሕለን ንስመ ወጎይታ አተዝሕለን ንስመ ወጎይታ አተዝሕለን ንስመ ፍርሃት እግዚአብሔር አብዘዝልና ይኹን እናተጠውንበን ومنفس Ah
ምስለ መንፈስከ ትእዛዝ አበዊነ ሐዋርያት እያንበሩ ሲስተርቡ ቂመ ወቀለስላ ወይላሉ ስግዱ ለእግዚአብሔር
ክርስቶስ ለእግዚአብሔር አብ ቃል መሕወይትን መድኃኒትን ብዙኾነት መከራ መስቀልካ ካባና ናይ ሓጢኣትና ማስተር ዝበታዕካ ቅዱሳን ዝኾኑ ደቂ መዘመርትኻ ንጹሃን ዝኾኑ ኣገልገልትኻ ሐዋርያት ኣቢልካ መንፈስ ቅዱስ ዝሕደርካሎም መንፈስ ቅዱስ ተቐበሉ ንዝሓደግሎም ሓጢኣቶም ክሕደገሎም ንዘይሓደግሎም ንሓጢኣቶም ክሕደገሎም ዝበልካዮም ሕጂ እውን ኣብዛ ቅድስቲ ቤተክርስትያን ኩሉ ግዜ ለክን ስራሕ ንሰርሑ ንጹሃን ኣገልገልትኻ ኣብዛ ዓለም ንሓጢኣትካ ሰስርዩ ኩሉ መሰል ዓመፃን ክበትሑን ክኣስሩን ኦ ጎይታ ንስኻ ስልጣን ክህነት ሂብካ ኢኻ ሕጂኻ ኦ ከርሰብካ ምሕረትካን ንልምንን ንደልን ኣለና ምእንቲ ዘንባረትካ ሰብኡትን ኣንስትን ኣቦታተይን ኣዴታተይን ኣሕዋተይን ኣሓተይን ምእንቲ ሃይምንቲ ዘኹምሶም ኣገልጋሊኻ እውን ኣብ ቅድሚ መሰውሪ ሰማዕ ዝልም ዘለዉ ኩሎም ምእመናን ምእመናትን ልምለካ ኣለና መገዲ ምሕረትካ ኣፅረገልና ኩሉ ማሰር ሓጢኣትና ውረፀልና ኦ ጎይታ ፈሪድና ብድፍረት ከይፈረድና ብስሕተት ብተንኰል ኮነ ብምኽባጥ ልቢ ብግብሪ ኮነ ብምስራቅ ወይ ከዓ ፍልጠት ምሳል ተበደልናካ ናይ ሰብ ድኻን ትፈለጥ ኢኻ እሞ እውለዎም ከንሰብ ጎይታ ኩሉ ፍጥረት ናይ ሓጢኣትና ስርየት ሃበና ባርኸና ቀድሰና ናፃ ግበረና ንኩሉ ህዝብኻ ክትሓዮም ነቶም ቅዱስ እምነት ፀንዐን ዘረፉ ኣቦታትናን ኣዴታትናን ኣሓትናን ኣሕዋትናን ጸጋ ዘኣብ የማነ ብርሃን ወለተ ገብርኤል ነብሰ ምሃር መሰሙርያ ሰማዕታት ጸምሮ ቅዱስ መዓልካ ፍጻመ ኣጽናዓና ወለዋ ጎይታና ኣምላኽና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ንስኻ ኢኻ እሞ ምስጋናን ክብርን ንኣኸ ኣለና ሰማይ ምዝኾነ ሄር ኣቦኻ ምሳኻ ማዕለም ሆይ ምዝኾነ መንፈስ ቅዱስ ለው ኩሉ ሰዓት ንዘለዓለም ዓለም እግዚአብሔር ብሕረት ሓደገለና ምስ ሓድነት ክተቐንደሙ ንልምናሎና ዓዙነት ብንጹር ክንሕሉ ክህበና ምንቲ ሃይማኖትና ንልምናሎና ክሳዕ ፈጸምታ ብሕብረት መንፈስ ቅዱስ ክሕልወና ምንቲ ማሕበርና ንልምናሎና እግዚአብሔር ኣብ ኩሉ መከራና ፍጹም ትዕግስትን ጽንዓትን ክህበና ምንቲ ትዕግስታ ነብሳት ንልምናሎና እግዚአብሔር ሙሳን ክቆፅረና ምንቲ ቅዱሳን ነቢያት ንልምናሎና ንሳቶም ከም ዘስመርዎ ንሕና እውን ከነስምሮ እግዚአብሔር ምንቲ ክህበና ዕድሎምን ክኸፍለና ምንቲ ላዕልና ሐዋርያት ንልምናሎና እቲ ናቶም ሰማዕትነት ክንፍጽም እግዚአብሔር ክህበና ምንቲ ቅዱሳን ሰማዕታት ንልምናሎና ብንጹህ ልቦና ናይ ሃይማኖት ቃል ብዘይጉድለት ከቃንዑ ቤተ ክርስቲያን ኣገልገልታ ንሳቶም እዮም እሞ እግዚአብሔር ነዊሕ ዘመን ንኣቶም ክህበና ምንቲ ንጸሪቃ ጳጳሳት ኣባ ባስልዮስ ምንቲ ብፁዕ ጳጳስና ኣባ ጳውሎስ ንልምናሎና እግዚአብሔር ናይ ክህነት ስልጣን ካብኣቶም ከይርሕቐት ትጋትን ፍርሃትን ክሳዕ ፈጸምታ ክህቦም ጻሞም ድማ ክቕበል ምንቲ ቀሳውስቲ ንልምናሎና እግዚአብሔር ፍጹም ቅልጥፍና ክህቦም ብንስና ከቕርቡ ጻሞም ፍቕሮም ክቕበል ምንቲ ዲያቆናት ንልምናሎና እግዚአብሔር ድልየት እምነቶም ክፍጽም ትጋቱ ክህቦም ምንቲ ተራዳእቲ ዲያቆናትን ኣንበብቲ መጽሓፍትን መዘምራን ንልምናሎና እግዚአብሔር ልመኖን ክሰምዕ ዝዓዘዘ ጸጋ መንፈስ ቅዱስ ኣብ ልበን ክሕድር ጻምነት ድማ ክቕበል ምንቲ ዘለካ ገዛእ ዘይብለን ንልምናሎና እግዚአብሔር ኣክሊል ድንግልና ክህቦም ንእግዚአብሔር ውሉድን ኣዋልድን ክኾኑ ጻሞም ድማ ክቕበል ምንቲ ደናግል ንልምናሎና እግዚአብሔር ዓስቢ ትዕግስቶም ክህቦም ምንቲ ዕጉሳት ሰባት ንልምናሎና ብንጽህና ኮይኖም ክሕልው እግዚአብሔር ፍጹም ሃይማኖት ክህቦም ምንቲ ህዝባውያን ምእመናን ንልምናሎና እግዚአብሔር ሰናይ ዕድል ሓጢኣቶም ንምስትስራይ ናይ ካልኣይ ልደት ጥምቀት ክህቦም ማዕተም ቅድስት ሥላሴ ክሓትሞም ምንቲ ሓደስቲ ኣመንቲ ንልምናሎና እግዚአብሔር ኣብ መዋዕል ብዙሕ ሰላም ክህቦም ምንቲ ምፍቀድ ኣምላኽ መራሓገርና ንልምናሎና እግዚአብሔር ፍርሃትን ጥበብን ክህቦም ምንቲ መኳንንትን ሰበስልጣን ንልምናሎና እግዚአብሔር ንነፍሲ ወከፍ ጥዕሞን ዝሕሾን ድልየቱን ኣቐዲሙ ክሓስበሉን ክሓልዮምን ምንቲ ኩሉ ዓለም ንልምናሎና እግዚአብሔር ብመገዲ የማን ክመርሖም ናብ ምሕደሪኦም ከኣብ ሰላም ክመርሶም ምንቲ ብባሕርን ብየብስን ዝነጉዱ ሰባት ንልምናሎና እግዚአብሔር ምንቲ ነናይ ዕለት ስሳዮም ክህቦም ምንቲ ጥሙያትን ጽማኣትን ንልምናሎና እግዚአብሔር ፈጺሙ ክረጋግኦም ምንቲ ሕዙናን ጉያትን ንልምናሎና እግዚአብሔር ካብ ማእሰርቶም ክፈትሖም ምንቲ እስራት ንልምናሎና እግዚአብሔር ነናብ ሃገሮም ክመርሶም ምንቲ ምርኳት ንልምናሎና እግዚአብሔር ትዕግስትን ቁሩዕ ትምህርትን ክህቦም ፍጹም ዋጋ ጣሞም ክኸፍሎም ምንቲ ዝተሰዱ ሰባት ንልምናሎና እግዚአብሔር ብቕልጡፍ ክፍውሶም ሕረትን ጸጉን ክልኸሎም ምንቲ ሕሙማትን ድውያትን ንልምናሎና እግዚአብሔር ናይ ዕረፍቲ ቦታ ክህቦም ምንቲ ዞማ ካብ ቅድስት ቤተ ክርስቲያን ዝሞቱ ሰባት ንልምናሎና
እግዚአብሔር በለለቀ ሐሰበ ካብጥዑ ለምሕረት ተመለሱ ፍጹም ዕረፍ ተኽቦ ምን ዝተበደሉ አቦታትና ሓዋታና ሓፍና ንልምናለና እግዚአብሔር ዝናብ ኣብ ዘድልዮ ስፍራ ከዝንም ዝናብ ንልምናለና እግዚአብሔር ንኣምላክ ክሳብ ወሰን ዓቕሞን ክበልዕ ምንትማት ኣምላካት ንልምናለና እግዚአብሔር ንምድሪ ዝራእን ዝዕፀድን ክረኽብ ኣብ ምንቲ ፍረ ምድሪ ንኩሉ ጸሎት ንልምን መንፈስ ሰላም ክኸልልና ንልምናለና بعد من بس كنت سنتس لبينا بزقوف العبي بسنون كل مكان مسرت بها حوالات كل الناس صورتنا سمعك قبل الجاهر أملحنا نقرب بالناس
سلكاوي كذا مسكر إنه مسألة تقدس سبحان وكم لسلوس قدوس يدلو وولد ومنفس قدوس سلوس روي كل جزء يزني وزلفني والعالم عليه سبحان وكم لسلوس قدوس يدلو وولد ومنفس قدوس سلوس روي كل جزء يزني وزلفني والعالم عليه سبحان وكم لسلوس قدوس يدلو وولد ومنفس قدوس سلوس روي كل جزء يزني وزلفني والعالم عليه سبحان وكم لسلوس قدوس يدلو وولد ومنفس قدوس سلوس روي كل جزء يزني وزلفني والعالم عليه መልእክቱ ጳውሎስ ናብ ቲቶ ምዕራፍ 3 ካብ 4 ክሳብ ነቶም ህዝቢ ንገዛእትን ንሰብ ስልጣንን ክብዘዙን ንሰናይ ግብሪ ዘበለ ዝተዳለዉ ክኾኑ ንሓደ እኳ ስሙ ከየጸልሙ ሰላማውያን ምቁሉላትን ምስ ኩሉ ሰብ ብትሕትና ዝነብሩ ክኾኑ ኣዘኻኽሮም ንሕና እውን ቀደም ዓያሹ ዘይእዙዛት ጉጉያት ንብዙሕ ፍትወት ስጋን ትንቢትን ዝተገዛእና ብኽፍኣትን ቅንኣትን እንነብር ብሰብ ጽሉኣት ንሓድሕድና እውን ጸላእቲ እንጻላእ ነበርና ናይቲ መድሓኒና ዝኾነ ኣምላኽ ሕያውነት ፍቕርን ዝተገለጸ ግና ንሕና ብዝገበርናዮ ግብሪ ጽድቂ ዘይኮነ ብምሕረቱ ማለት በቲ ካልኣይ ልደት ዝህብ ምሕዳስ መንፈስ ቅዱስ ኣድሓነና ብጸጉ ጸዲቕና ብተስፋ ናይ ዘለኣለም ህይወት ወረስቲ እንትንከውን ብመድሓኒና ኢየሱስ ክርስቶስ ገይሩ ንመንፈስ ቅዱስ ኣብ ልዕልና ኣብዚሑ ኣፍሰሶ እዚ እውን ዘረባ እዩ ናይ ኣብ ፍሪ ናይ ወልድ
ቀዳማዊ ዮሐንስ ምዕራፍ 5:5-6 ብዓለም ዝሰረኸ መን እዩ? እቲ ኢየሱስ ክርስቶስ ወልደ ኣምላክ ከም ዝኾነ ዝኣምን ዶ ኣይኮነን? እቲ ብማይን ብደምን ዝመጽእ ኢየሱስ ክርስቶስ እዩ። ብማይን ብደምን እምበር ብማይ ጥራይ ኣይመጽእን። እቲ መንፈስ ከዓ ሓቂ ስለ ዝኾነ ንሱ እዩ ዝምስክር። እቶም ዝምስክሩ ሰለስተ እዮም፣ መንፈስ፣ ማይ፣ ደም። ሰለስቲኦም ከዓ ሓደ ዓይነት ምስክር ይህቡ። ሰብ ዝህቦ ምስክር ንቕበል ኢና። ኣምላኽ ዝህቦ ምስክር ግና ካብኡ ይዓብእ እዩ። እቲ ኣምላኽ ዝህቦ ምስክር ከዓ ብዛዕባ ወዱ እዩ። ብወዲ ኣምላኽ ዝኣምን እቲ ምስክር ኣብ ልቡ ኣለዎ። እቲ ንኣምላኽ ዘይኣምን ነቲ ኣምላኽ ብዛዕባ ወዱ ዝህቦ ምስክር ስለ ዘይኣመነ ንኣምላኽ ሓሳዊ ይገብሮ። እቲ ኣምላኽ ዝህቦ ምስክር ከዓ እዚ እዩ፣ ኣምላኽ ናብ ዓለም ህይወት ናይ ዘለዓለም ህይወት ሃበና። እዛ ህይወት እዚኣ ከዓ ኣብ ወዱ ኣላ። እቲ ወዲ ኣምላኽ ኣብኡ ዝነብር ሰብ ህይወት ኣላቶ። እቲ ወዲ ኣምላኽ ኣብኡ ዘይነብር ሰብ ህይወት የብሉን። ሃዊየ መሰረት ሕጊ ካብ ዝኾኑ ንስሓት ሓዋርያት እዚ ግብረዜና ሓዋርያት ፀሎቶም በረከቶም ምስኩላትና ይኹን። ግብረ ሓዋርያት ምዕራፍ 10 ካብ ቁጥሪ 34 ክሳብ 39 ሽዑ ጴጥሮስ ከምዚ ኢሉ ክዛረብ ጀመረ። ኣብ ዝኾነ ይኹን ሃገር ንኣምላኽ ዝበርህን ክንእና ዝገብርን እንተሎ ኣምላኽ ቅቡል እዩ እምበር ኣብኡ ኣድልዎ ከምዘየለዎ ብሓቂ ረኣኹ። ኣምላኽ በቲ ጎይታ ኩሉ ዝኾነ ኢየሱስ ክርስቶስ ደቂ እስራኤል ሰላም እናበሰረ ዝለኣኾ ቃል እዚ እዩ። እቲ ድሕሪ እታ ዮሃንስ ዝኣወጃ ጥምቀት ካብ ገሊላ ጀሚሩ ክሳብ ይሁዳ ዝኾነ ነገር ትፈልጥዎ ኢኹም። ኣምላኽ ከመይ ኢሉ ንኢየሱስ በዓል ናዝሬት መንፈስ ቅዱስን ብሓይልን ከም ዝቐብኦ ንሱ ከዓ ኣምላኽ ምስኡ ስለ ዝነበረ ኣብ ኩሉ ፅቡቅ ከም ዝገበረን ንኩሎም ነዞም ሰይጣን ዝኣስሮም ከም ዘሕውየን ባዕልኻትኩም ትፈልጡ ኢኹም። ንሕና ከዓ ናይቲ ኣብ ሃገር ይሁዳን ኣብ ኢየሩሳሌም ዝነበረ ኩሉ ምስክር ኢና። ንሳቶም ንኡ ኣብ ዕንፀይቲ ሰቂሎም ቀተልዎ። ናይ እግዚኣብሔር ቃል መድህን ኣበይን ተላዕለን
سلام لكلكم جعلنا من الغرز ملاك القدس كل جزء من جزء ولا تعمل غد كريستوس بس يبلكي بعد من ذلك سبب من عدد عادنا وقالنا لنا بعد لي ناس كبراز ولا كنت تعمل ناس ولا كنا بس يبلكي ومسافر كل ساعة ما يرجع عددنا عادنا ذكرنا للملكي يا ربنا ونقول ما ينقد السنة ولا جامع بس يبلكي بعد مثل سبب من عددنا عقلنا لو كنت تغيله من النار بعد نستزغل كون سترنقل بس يبلكي ولا لاقينا تبقى تزغلكي بس يبلكي ولا من الأمر الله ولفقنا بس يبلكي حتى مقدام عن نفسه حتى ما تعرف زوجك ما رجع حتى تعالنا ذكرنا الملكي يا لنا سيد جبار بود غزوت جزدان روي جسبونا علينا ممكن زي كرزوس
አሜን አሜን ለይኩን ለይኩን
نبيات نسأل نقول يقرأ غير إن نسألكم سمع ذلهم سمع ذلهم يقرأ غير سمعون نسألكم قرأ ذريا ذلهم عندكم سمع ذلهم وأسامكم ثاني ينزل كلام نعناكم أسامكم كلكم كلكم سمعين نسألهم أكبرنا ولكم سمع أكبرنا
ወይታ ከወንጌሉ ካስወደዱን ሐዋርያና በጣም አማቱ እግዚአብሔር ዝግር ቃል ዘላለም ዓለም ሁሉ ሰላም ወንጌሉ ጳስ ምዕራፍ 3 ከቁጥር 1 እስከ ፍጻሜ እዚ ህዝቢ ሁሉ ሙስተጠርቀ ኢየሱስ ድማ ተጠቢቁ ጽሊ ኮሎ ሰማይ ተኸፍተ መንፈስ ቅዱስ ብግዙፍ በአርአያ ርግቢ ኣብ ልዕሊኡ ወረደ ባኻ ዝተሓፈስኩ ፍቁር ወደይ ንስኻ ኢኻ ዝብል ድምፂ እውን ካብ ሰማይ መፀ ኢየሱስ ኢየሱስ ምምሃር ክጅምር ከሎ ወዲ 30 ዓመት ኣቢሉ ነበረ ወዲ ዮሴፍ ከም ዝኾነ ከዓ ይመስሎ ነበረ ወዲ ኤሊ ወዲ ማትየ ወዲ ሌዊ ወዲ ሜልኪ ወዲ ዮና ወዲ ዮሴፍ ወዲ መታትዩ ወዲ አሞጽ ወዲ ናሆም ወዲ ኤልሴሌም ወዲ ናጌ ወዲ መዓት ወዲ ማታትዩ ወዲ ሴሚ ወዲ ዮሴፍ ወዲ ዮዳ ወዲ ዮናን ወዲ ሬስ ወዲ ዛብሬቤል ወዲ ሰላቴል ወዲ ኔሪ ወዲ ሜልኪ ወዲ ሃዲ ወዲ ኦሳም ወዲ ኤልያዳም ወዲ ኤር ወዲ ዮሴፍ ወዲ አልዓዛር ወዲ ዮራም ወዲ ማጣን ወዲ ሌዊ ወዲ ስምዖን ወዲ ይሁዳ ወዲ ዮሴፍ ወዲ ዮናን ወዲ ኤልያቄም ወዲ ኤልያ ወዲ ሜልያ ወዲ ማናንያ ማይናን ወዲ ማጣን ወዲ ናታን ወዲ ዳዊት ወዲ እሰይ ወዲ ኢዮቤድ ወዲ ቦዔዝ ወዲ ሰሎሞን ወዲ ናኦሶን ወዲ አሚናዳብ ወዲ አራም ወዲ አሮኒ ወዲ ኤስሮም ወዲ ፋሬስ ወዲ ይሁዳ ወዲ ያዕቆብ ወዲ ይስሐቅ ወዲ አብርሃም ወዲ ታራ ወዲ ናኮር ወዲ ሴሮ ወዲ ራቡ ወዲ ፋሌቅ ወዲ ኤቦር ወዲ ሳላ ወዲ ቃይናም ወዲ ኤርፋክስድ ወዲ ሴም ወዲ ኖህ ወዲ ላሜህ ወዲ ማቱሳላ ወዲ ሄኖክ ወዲ ያሬድ ወዲ መላልኤል ወዲ ቃይናን ወዲ ሄኖስ ወዲ ሴት ወዲ አዳም ወዲ አምላክ ካብ ኦሪት ነቢያት ሓንቲ ቃል ካብ እቶቶ ሰማይን ምድርን ክሓልፍ ይቐልል
የተመሰገኑት የሶላን ቤተክርስቲያን ቅድስት አሐዱ ጉባኤን ሐዋርያት ጸሎት ቅዱስ አሳባለ እንተ ሰላም እግዚአብሔር ዘይቋቃል ወጥ ስለዚህ ብናጥን ቢያጎርና ወገናው ማብና ብዙ ጋር ሰው ወናልና
ولا صحيح زلزال قال تسيس عاوز اسمع وستناغير عاوز يقول بتسكان بيامر ويتأيد تمامه والذين يسكرون وعسى صار عليهم يقولات يمرتن بين تسريبات حتى كانوا يركبون هذا التاريخ يا سيد أقول حسن مبارك وصلتم سكرتي ونصانا أولادنا ومساوي ساعنا على حدنا ساعة بالوقت ورنا اليوم سلام أنت وذكر ولت ገብርኤል ማረለም ሰውራ ሰማተ ትምረና አቡነ ዘበሰማያት እምክናለ ወእስከላለ
وقعدت صباحين معك اللي تملأ كيف فكروا الجابر من قصالو كمي وقعدت سماء كدر بقسم تغير لا يعمل ما تفعل جابر من قصالو كمي صحيح يقول من الأسباب جابر من قصالو كمي أزغس إنسان كمي زنوف وعوافر كمي عروي سماء عروي بحر جابر من قصالو آدم بارايون بامسالو كيف تروت تزازو كيف رسل جابر من قصالو بقشان زودوا أبوتنا حجرنا أعوضنا أحدنا محيوكم بسلام بدعنا ننبتهم لصم نفاسا سماعي زنام بالباري كما تسنقعنا إذا عمل جابر مدول باري عبقش مدرقا زودر حقوس انتظلا قبلنا سلام قاسنا عنا تبقزين عنا صلنا نقر قعاسو بلبسون عاد حيالا سخول ملاس ولو ساعة سبسمتك سيادان جهتكم ولي كوانتبتك سياد سلامها وهو أملقنا النسوك فبسمه أو كتمي حيالا سخول سلام أفتح الله وقلوا حيوانا فينا ونزمتهم تعرفون نفسات أبوتنا أديرنا أعدنا أحواتنا سجزا يمان الرعان ولا تجميع نفسه معرف بسموها سبعة تنبرهم ورسوس أمنا أبي صالح سماوي وقوم قومهم تعتان وقربان بويل بيرن المبرات المغرب جاب أصحاب المبابات باقو حبيت وعزيز حريباري وكرسس أمنا محرس المكاوات بلسانة حكي ومزنو كل مرحلة عنه عبد المغرب مدكسي مولكا مزان بزرمك ولم تقبله تعلمنا يا سبنا كل حبس بزنا ما سبت تاسو عبدنا مرقد زلوين بمهرير مغزاز تلاحظوا وعملنا مهرقات حلو وممرنا يسوس كرسوس نما أبسير نبيزة فرقتهم زادزنا كلهم عبسنا ذكره نعاين حقلنا ورحو ذكرني وويتا زلوانه بسغابانه بسلام حقوق نعم يومين
ሰማይ ስማዕ ምድሩ ጽንት በልህ መሰረት ዝውሉ ደንግጹ በድንግልና እግዚአብሔር ተወልደ በዮርዳኖስ ተጠምቀን ከሰቆኝ ጾም ማበረኻ አበሰራ ሀደረ ዲያብሎስ ተፈተነ በኃይል መለኮት ገርዛት ጽማ ሰዓረ አውስ ቅዱስ
በባገራዊ ማድራጋዊ ዋዘን ገዳዊ ተረገበ بعد ذلك منيو አይደለ ተረሳት ከሁሉ አዋፍ ሰማይ ጋር ተዓበት ናዓዘን ጥሩይ እግዚአብሔር ተዓላ ነው ናዓጽሉኻ ሞቲፎቱ ከፀሐይን ከሁሉ ነት ከዋክብትን ትደምም ተተናጸለት ከአንስታኸም ቀዳሜት ኮይና ትርከብ አብርጋን ከላን ሁሉ ተሕደስ በብትውልዱ እናምን ጻድቃን ትመሓላለፍ ንሳቃቁር ዕንቁ ትበልጽ ኩሉ ክብሩ ናይ ማሰላም ምኽር ትእዛዛት እናታዩ ጽንዓትን አእምሮን እናታዩ ነገሥታት ባይ ነግሱ ሓያላት ጽድቂ ይጽሕፉ ዓበይቲ ባይ ይኸውኑ መኳንንቱ በአርስቲ መንግሥተ ሰማያት ይወርሱ ዘፍቅርዋ ተፍቅር ዝሕሉዋ ትሕሉ ነዓዝ ዘሊኻ ሞገስ ይረኽቡ ብመገዲ ሓቂ ትኸይድ ኣብ ሓቀኛ ሰብ ተሓድር ዘፍቅርዋ ጥሪት ምንቲ ክትህቦምን መዛግብቶም ተድላ ክትመልእን በአሰር ጽድቅ ትማረሰቱን ሁሉ ዝፈልጥ ንሱ ይፈልጣቱን ሁሉ ዝምርምር ንሱ መገዲ ኣቕንዕ ንሱን ያዕቆብ ፈታዊ ንእስራኤል ቅዱስን ሃቦ ብድሕሪ እዚኣ ምድሪ ተራእየት ከም ሰብኡን ተመላለሰት እንሆ ገዛ ርእሳ ቤት ሃነፀት 7 ዓመት ዛኻ ቆመት ስምዕቲ ዓረደት ናይ ገዛ ርእሳ ወይና ገና ዘለለት ማእዳውን ኣስተናደት ኣገልገልታውን ብነዊሕ ስብከት ፍልጠት ዘይብሉ ናባይ የግልስ እናበለት ለኣኸት ነቶም ኣእምሮ ዝጎደሉ ከዓ ሕብስተይ ብልዑ ወይነይውን ስተዩ ጽድቂ ድንቁርና ሓሊፍኩም ብሂወት ንበሩ እናበለት ፀውዐት በብሰ መድዓኒነ ዘበዘን ፍጥራ ስጋው ወተሳየጠ መንዛተ ዘቡ ወሃበየ ለመንግሥቱ ለዓለመ ዓለም
ويغفر الله لنا مساعد أتمنى تسلم سواء كيفرم بينكم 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 كم سلم كل في كاسورم نحرمن سلكم على سلام ورد نسم بجرم نقدر نسان كاسمبرم على جواب كذا من أنا سوس مقص مرات مسوم تنقل عن ملكا ويقول سعد زلالة على النبي جزاء سلام لكلكم Selamat bersahabat dengan susah menunggu dengan ada dua view.
መካናት ወከመዝ አምኑ አበዊነ ወከመዝ ተመቱ አመ ሰመዩዋ ለድንግል ንጽሕት ወላዲተ እግዚአብሔር አኮ እንተ ላዊሁ ለቃል ድንግል ንጽሕት አምዳ ተወልደ እምኔሃ አምዳ ንጹሕ ዘውእቱ ቃል ወሥጋ ፍጹም በቦቱ ነፍስ ነባቢት ተዋሃደ ዘተዋሃደ ቦቱ ቃል በአሐዱ አካል ወከመዝ ውእቱ ልደቱ ሥጋ ወዘንተ አማልኩ ለከ ጊዜ በትረ ክርስቶስ ወእስእለከ ዘከማሃው ወከውን ስማ በቅድመ ክርስቶስ ወመላእክቱ ቅዱሳን ወክቡራን ከመ ታመን በዝንቱ ወትገሰጽ በዝንቱ ካልአነ ወትከውን ሰላመ ቤተክርስቲያን ሰላመ ቤተክርስቲያን ፍጹም ማዕከል በወሱ ፍቅ ወስን ሀሉ ምስለ ካህናት እግዚአብሔር ጸሐፈ ዝንቱ መምህር ቄርሎስ በእንተ ሃይማኖት አበንስጥሮስ መልኩቱ ተከፍል ካላተ ዘተብህለ በእንተ ክርስቶስ ሀበክሬቱ ገጽ አው ሀበክሬቱ አካል ወቦ እንተ ይብሉ ዘውእቱ እግዚአብሔር አብ ቅዱስ በአሐዱ ወይገብር ግብረ ወይደሉ መለኮት ወትስብእቲ ዘነሣ እምድኅረ ዘነሣ እምቅድስት ካልእ ውእቱ ዘውእቱ እምእግዚአብሔር ቃል ወይገብር ሥጋ ወለሰ ይብሉ ከመዝ ብዙኃነ እሙንቱ ተኩነኔ ዘአውጣኒ አግብተ እግዚአብሔር ይቤሉ አሐዱ እግዚእ ኢየሱስ ክርስቶስ ወአነሂ ምስሎሙ ይቤ እስመ ጸሐፍነ ዘእከተ ቃላት ቃላት ይኩና ብላተ ወይረሰይነ ውስጥ ነገር ዘተብህለ በእንተ ክርስቶስ ወሥላሴ ምንትኒ ማእሰላት ወዘሰ ይፈጽም ቃላት ወይብ ከመ እግዚአብሔር አብ ቅዱስ በገጽና ወርእሲሂ ዘተወልደ እምድንግል በካልእ ገጽ በካልእ ገጽና ባህቱ ሎቱኒ ናሁ ፈለስናሁ ወረሰይናሁ እንዱቀ በግሙራ ዘይነሰ አምር ርቱዐ ወልብስ እስመ ቃል ቅዱስ ዘተሰብአ ወኮነ ሥጋ አሐዱ እምላዌ ውእቱ ዘእምይእዜ ቀዲሙ ወሉ የአምር ሰው ይሐስብ በረከቱ ወኮነ ሥጋ ወበአይ አርአያ ኮነ ብእሴ ቃለ እግዚአብሔር ዘውእቱ እግዚአብሔር አብ በስመ ውእቱ ነሣ አርአያ ገብ ወኮነ በአምሳለ ሰብእ በከመ ትሑት ወዝንቱ አዚዝነ ለአምልክ ውእቱ አሐዱ እምክልኤቱ እላውያን ዘኢሐብሩ ምድረ አኮ ውእቱ ዘነበረ በአሐዱ ሩየ መለኮት ወወላዲተ ትስብእት ቀዲሙ ያ ኮነ
ألا يقولوا فتونا سمعاني تزوى ألا يقولوا فتونا ما يتسعدوا يكفيهم مدعمي على انت الملك ما يودع بصاحب زلك اسمع تنتهي عليم
Oh
Yola
بين ورقة والودى والأول ጸሎት ዘአብ ወወልድ አብ
ሰናየ ጥምቀት ከብደ ከበ ወርቀ ሐዋርያ ጥምቀተ ብዑደ ይረክበኪ ካሂድ ቁስለማኒ ብዙኃነ ዓደደ ቁስለማኒ ዘብዙኃነ ዓደደ ቁስለማኒ ዘብዙኃነ ዓደደ ዘብዙኃነ ዓደደ ቤተ ክርስቲያን አምጣነ አውአኪ አምጣነ
Maya interior iya ada. Maya interior.
በጥምቀቱ በልደት ይቤተውና እግዚአብሔር አቡነ ዘበሰማያት
ወንጌል ዮሐንስ ምዕራፍ 1 ኣብ 19 ስጋብ 34 አይሁድ ንስኻ መን ኢኻ ኢሎም ካሓትዎ ካብ ኢየሩሳሌም ካህናትን ሌዋውያንን ምስ ለኣሁሉ ኢየሱስ ዮሐንስ ከምዚ ኢሉ መለሰ ኣነስ ክርስቶስ ኣይኮንኩን ኢሉ ተኣመነ እምበር ኣይከሓደን ንሳቶም ድማ ምንታ ኢኻ ኤልያስ ኢሎም ሓተትዎ ንሱ ከዓ ኣይኮንኩን በለ እቲ ነቢይ ዲኻ ንሱ ከዓ ኣይኮንኩን ኢሉ መለሰሎ ሽዑ ንሳቶም ምንታ ኢኻ ነቶም ዝረኣኹና ምላሽ ምንቲ ክንቦምሲ ብዛዕባ ርእስኻ እንታይ ትብል በልዎ ዮሐንስ ከዓ ኣነስ ከምቲ ነቢይ ኢሳይያስ ዝበሎ መገዲ እግዚአብሔር ኣቕንዑ እናበለ ኣብ ምድረ በዳ ዝእውጅ ድምፂ እየ በሎም እቶም ልኡኻት ከዓ ፈሪሳውያን ነበሩ ንሳቶም ከዓ እምበኣርሲ ክርስቶስ ወይ ኢየሱስ ወይ እቲ ነቢይ ካብ ዘይትኸውን ዳኣ ንምንታይ ተጠምቕ ኣለኻ ኢሎም ሓተትዎ ዮሐንስ ድማ ኣነ ብማይ የጠምቕ ኣለኹ ግናኸ ንስኻትኩም ዘይትፈልጥዎ ኣብ ማእከልኩም ደው ኢሉ ኣሎ እቲ ቅድመይ ዝነበረ ድሕረይ ዝመፅእ ኣነ ሲራካሳኡ ንምፍታሕ እኳ ዘይበቅዕ ንሱ እዩ ኢሉ መለሰሎም እዚ ኣብቲ ናይ ዮሐንስ ዘጠምቐሉ ዝነበረ ኣብ ቢታንያ ኣብ ማዕረ ዮርዳኖስ ኮነ ኃጢአት ዓለም ዝድምስስ ገንሸል እግዚአብሔር ንጽባዓይቱ ዮሐንስ ንኢየሱስ ናብኡ ክመጽእ ከሎ ምስ ረአዮ እነሆ ኃጢአት ዓለም ዝርሕቕ ገንሸል ኣምላኽ በለ ኣብቲ ብዛዕባኡ ሓደ ሰብኣይ ብድሕረይ ክመጽእ እዩ ንሱ ብቅድመይ ዝነበረ ስለ ዝነበረ ይዓብየኒ እዩ ዝበልኩኹም እዚ እዩ ኣነ ኣይፈለጥኩዎን ንሱ ንእስራኤል ምንቲ ክግለጽ ግና ኣነ ብማይ እናጠመቅኩ መጻእኩ ዮሐንስ ድማ
كنز سعبنا بلا مسكرة منفس قدس كاسماي كمرق بالخوارج كله راه أوون علبة إتي بماي كتأمق للاهني لا إتي منفس قدس وريدو أو كتأمق كله التريو نصيو بمنفس قدس زتأمق إلني أمر أنس عفرت كون أنا راهو نسو ودع الله مقانو دما مسكركو مصباحيتو دما يوحنس مسكلت رق مزامرتو كبحدش دو إلو نبره يسوس كحل كله رأيومو إنه بنشر أملاك بره وثم رق مزامرتو زي خبل كله سمعهم ليسوس صعبو يسوس كحل بلت إلو سعوه كله رؤيو انتهت لوليو على المخون بلو كوالد ولد عمنا جلال المتعلم شباب فرحان زي زلنا وما تطول بنا
مبروك الوارثين يسجد مدانين مبروك መንፈስ ቅዱስ ጰራቅሊጦስ መጽሔው ቴሎ ኩልነ ስብሐት ወክብር ለስሉስ ቅዱስ ይደር Hallelujah, hallelujah, hallelujah,
وقويتا حزبك آدحن بسخابارخ سازل العالم حلو من عبيوم وقويتا حزبك آدحن بسخابارخ سازل العالم حلو من عبيوم وخرج محرر حق بيتان مدعنا زوزن رخايا بجازهم كايا نقص المقامت تبعهم كانت مع زمن محدرتكم سواء حيا قدس مدرسان كحلوة نمزا قدس مدرسان زمساكم استاكم تسليكم من بيتان مدعنا زوزكم قدس باوز والعقو قدوم ستقم الفتاتكم زيفت أسقوركم من سقاو دقا سقا ملوكم انتدوم ودم حق سرعة يسكر تزول زيارين بيتا سراوتين ودن سعيد مريم من العلام من الناس كانوا نسعد زغنت حتياتكم يحدقلكم زعلفي محاركم زمن سمع يحلقون زلالم عالم امين زيو بارد لكسوس بالعزب تغتنزيل قبل ما بنت اجزتنا مريم محارد لكسوس بالعزب تغتنزيل እግዚአብሔር ያሉ እግዚአብሔር ዝኸብሮ ንሕናባት ተኻትሕልና ንባርኸሉ ብህይወትን ንመድሓንትን ይኹዘልና ዝጎደለን ዝነጠበ ኣምላኽ ያርበና ነብሳ ክርቲዋ ኣየማቲኡ ፀገዘ ኣብ የማነ ብርሃን ወለተ ገብርኤል ነብሳትዮም ያርፋ በዘረ ወገነተዋተ ነፅፈረፍቲ መንግስት ተወሰልና ነብሶም ሳብራን ይስሐቅን ያዕቆብ የንብረልና ሕዙናና ዘለና ዝመፁ መንግስትና ተወሰልና ዘለና ፍቅርን ሰላምን ያበና ርሑስ ጥምቀት ይግበረልና ዓመታ ምዛነርየና ኣሜን ኣቡነ ዘበሰማያት ንበላ
Oh
ومثل ስለዚህ ለስራው አለው በመዋዕለበን ጴንጤቆስጤ እስመ የዛም ማላትዮ ለእግዚአብሔር አብያን ወይ ቤሉ ከአይመር ይምሰል የሙት ተመጣጣ ይፈካ ወም መስራት ዓለም አላፊ ወይ በላቲና በማ ብለህ ወመስከል ትጎባ ባላለው وقال لهم الله يقول هذه يقولون له الآن وصار يقوم يقوم فعلى ذلك وعلى تلك الجلسة زود ولكم ويجب على وكما زلت وانا مسروعا واستقلوا مع الكريستيان ولما كان لا بين يقول لا تسمع يصوم ولا تعارف لا يستمع يكون عاوز الروح عاوز وبلغنا على ثبات السوء يسألون على ما يفعل لكم أن يجوزوا معك الليل أو على الإنسان وأمكن أسماء وإتعاون وإرادة مستقلات وإجراء الخطوات ويذكر ذلك الملاك عيان السنة من الوقت على ذلك أو على كتاب التسمية سلمة يتوب بالعبس كسرعة ساعات من السماوات ولما كان بلده يسوع القرآن بلده سلمة بيجي 3 ساعات أو يركض يسوع أو يستقيم هذا المسكن وأنزل الدروك هذا يلبروا هذا وسيد الكريستيان ويتكلم 3 ساعات ويعلموا بالبيت هذا ويزيدان بيجي سكن سيد لا تنتهي عن رسول ورحمة وسبحان يغفر إخوان بركة المعارف القرآن تزرع القرآن أبدو تزرع الدوسان وعلى الكريستيان ويبهدلوا وعلى الذات وبالكثير يكون هكذا ويمكن يهون يدعون المعارف تصدق بالدفع وعلى اتباع الزوج القاصر يكون على لكن على الجمهور القانون لا جماعة وعروس
زوجته على سجود سمي والآخر ولنبي نسأله إجعالك إلى يسوع كريستوس بعد كمان سنة سنة ويكسر ذلك وهذا ملكوته ويسأل أبينا بكون سرائر وبلغنا نقص ملكوت دوري مكوي إذا كنت تقول على رسولنا هذا سليم لو نحتاج مذاكرة أما سرعان وأميرو لو نحتاج مذاكرة تتذكر كثير وعلاقين ونعيد يسوع كريستوس بلغنا رامون يوحنس ماتريد ولكن السماء بالسامي وكويان قال الإثانية زوجانها أصل يقول أمريكا سواتي دكاسي عالم سماعي تبر زي ما زب وهمية تعبكر وكيادكيهم دورتوس هو ووالدني كان يقوم مستوى ربنا مستقبل ورد ما صدقت وانا بلد ورسول الدين أنا وأنا أذكر يوحنس مكتوب ويجيان الذين سواد أنك ووسع ما يوصل هذا ذكر سماعي ورد لا يقولون يسكتون عن سماعي ووسع عالم سماعي يقول والذي ذكر اليهود سكر التسوع وذاتنا تعالى المسلمين المتمثلين في هذا الرسول لما في مثلا صار عمرو ذاتي أكان الرسول ذلك سعيد وقد السماء يوحنس والجلاوي وقال السماء يوحنس مهتم بكنائس زريب دون بدو وقول الجامعات حتى هذا تعالى ويبيع عن سيامرو ويكون كما يستري ويعملوا واسم إسرائيل تملكوا ويتجون مسايبوا وبذكروا على إسرائيل صالح يكون يقصد والجامعات ورزق والنيوم وكيوم لأجيال حتى تعالوا وذكروا على أبيك ويعني من السوء وكيوم عطاوهم بعمال تقص وإن السوء باتي سريعتا تعالوا لأجل اليوم سنسوكوا الجامعات والنسيد الوقت والجسد الكور ومثل سبت بها تجاوه سلام الدين وعيد يسوع وقال السبب الجان والعلم والعلم ما تويع بالكسرات وكيف سامون هي سماوي والتسبيح عليه ضروري اسلام مسلمون يجي وسلم العالمين فيها سلام لا تبقى بلوغي تسمو هذا واسف زياو عمل عليك هو على الهندس السنه صار يوقع لم يكن غير معلمين برسكة هدو سلام لك بك وبقر الجامعة سلاسة عندما يتكى بالبيض إلى أمس الأساسان وأنت يوم يوم ما يكلك سان زود بصوتك ما يلاوي بها كأوسع وبارو دوكا أمر وأسام وسواء تزكوا ما زيامين وين زيانهوس سنة لو نحسك سنة سنة زي سريع سرعية لنا سنة زي أمكنة وقابلا كنا زواجنا وذاتي دارك في نفسات أبوان اليوم وذاتي دارك بعض كل سكان أبوان كاريس بابا أبي وحشي وخلوص مسلموا كثيرا وذاتي دارك بعض الأشخاص لا يصدق وريبسيوس بركة تكون زين على العالم زادرو الله مولان ترى مولان على سواقان سماع يذكرنا جالين كثيرا برضو بعدكم بينات اليوم من جزستان التعامل ahora kita udah mulai mari kita salam lagi kita semua itu lahir aku kita salam lagi
سلام زبط عمنا سلام مننا بيتنا يمسنا روح علي برنا عمد أمضان رينا لو معلت تولتي ما جاب بهادي لو معلتي بلو علينا بلو علينا بلو علينا ناي صومنا نبلع صوم ما عيني صومنا نادما وحنياتو سنبت سلازي صوم مالتي سلازي زين بدين زين كتستوعلونا لكم كتستوعلنا لكم بهاديو صوميو قل كابتن الله ترحنا نغلكم مالك صراحة نقول ما صراحة ما والله طبقت مالتي بعبيا صومي مالتي سلازي ما مسببنا يقول تنزل سلوم سلاز ركب احنا كلاتنا أبز سلاز ركب نتيم بتكلمون لوم سلاز عمومي كم زتقول زلو لوم كلنا ما يتنسينا نغيداننا تأمينا نغيداننا بالزيادة أملاحنا أقول مسكنا عينات سجلت اليوم ويتعامل على جزء من تانا خلوي زول وعلم أجداديرون عنا بسبب ما سجالوا بيسوق معنا خيوها كم سبت قبلوا نعنا نخدعن أبسبا أبز نفسنا نفسي أبز نمارا وزيدهم سانا تواعيد وفتسوا بسفتسوا معنا خيرو نعنا خدعن زغلوا نحنا نقبل ساعات نعنا نراينا نمارنا نحن قبل كم زلنا نانبرنا بزوجيو سلازي في عند تزادنا عمنا خرجنا ده سباي زي بالعادة بيزي سدي يوتي يقولون نزيا كلها ناخذ مسحاتنا بجاهاتكم نحن عاوزين كل زين ما نزلنا سجون لهم ناخذ مسحيو ناخذ مسحاي سلازي كابتاز تطبقنا الله جميرنا كاب سجان دمن كي تفعلنا كلمة بريز نقرنا سجون دومن انتايز بالمسلك كل جزء سنبة تقولون له بقيس لازمون يسمعون بس كل سنة نابت كريستيان زعاتوه سجان دمن ناي كريستوس تسرع خلوا كيف أروح زغدة ويزغدت كابت كريستيان مسوي زغدة كلنا بنيز لبعضنا مالي سلازيا كل خاطر مسحالكم تمارسنا لأمون داينا كيف تقولون هذا بوني رومسي مجبور نجركم ونجركم هوني سبسي مسألة قوي مسحامل مخموس مسدليسي الشيء يسوي عليك الشيء يسوي عليه يقول دايم قبل كحلق جي خمستنا بالميرو بتعين كله زي بتعين تاخذ زي تبص بتعين ولا بتعين كله زي قرب بتعين تاخذ زي تقرب يقولون يوم مالتي سلازي كلنا هيونا ورحمتي زحزنا الله نقريبنا داخل زرخمنا ولا خمسة أوصينا ورحمت نفرط نقريبنا إذا حملنا إذا أنا قلت راح يكونان نوبو نيمان ساعات أحد قاعد يتفق نيمان ساعات إمام تفق كلهم عبيتنا عشتون نموتنا هنا نذكر سلازي ما يكين ما قد ما يسرقي مو كلاتنا بزنا قرزي تنشغنا خلقي عبرنا تقول بدرسان إذا كلنا نقول بلوزنا قاع وداتان متانا تقدس قرباننا كل زغل ما عليه زعبر ندم تقدس قرباني قدس قرباني زجنا سلازي عيتلون بيو تقادادينكم تقدس قربان نص عبران بن واسمع على الفرشات سلام لنا بيتكم بيدون سلام لنا بيتنا نغير زي ما مسانا يقول سبحان معافتي اسمع والمنفس قدوس هدو أملاك آمين كما يحجبكم في الإدلائية كما يمضيكم كما يقلبهم آمين زيادة أملاكنا زخبلا نستمسلنا نبلنا أو دامتنا يباكرنا أو دامتنا يغتسنا نعمتها بسلامتنا بغطسنا بغري بحادنا تمزيعها فلنا أبز مغزات نبنا غدوة تسمعنا حوليتها اللافني دابتبي كابشين كابدو تبر مدهاني فمالتي
ቅድስት ጃንሆይ የኤርትራ ኦርቶዶክስ ተዋሕዶ ቤተክርስቲያን ሼክ ሊባን ኑሮ ማለት በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ዓመታዊ ክብረ በዓል ቅድስት ኪዳነ ምሕረት ሼክ ሊላን መጀመሪያ አቡስ መንፈሳዊ ሰላምታ ለወልኩም ወጻን ክርስቲያን ተማሪዎች ከባቢያን ሃሌሉያ ኣብ ትሕቲ ጽላል ታቦትናን ታቦት አዴና ቅድስት ድንግል ቅድስት ኪዳነ ምሕረት ዓመታዊ ክብረ በዓል ልደት ንዕለት 21 ወርሒ ተማረገ ተሸፋሽ ስለዘለና ሁላችሁም አቦታት ቤተ ክህነት እግዚአብሔር ከትዕቆሙ ከተሞጹ በረከት ናይዴና ቅድሳት ድንግል ማርያም ወላዲተ አምላክ ተሳተፍቲ ናይቲ በረከት ክትኮኑ ይዕድሙና ኣለዎ ናይቲ በረከት ተሳተፍቲ ይበለና እግዚአብሔር አምላክና ስለዝነበረና ጊዜ